عربانا اگر سوال کنے شمانا کئے پیدا کرتا، تمام تمام گوشت مانا، مانا و مئے معبودانا اللہ خلق کرتا۔ ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم۔ اگر سوال کنے آسمانانا زمینا کئے پیدا کرتے، تمام تمام بالاتفاق اقرار کرتن، اعتراف کرتن، ایشانا ہم اللہ پیدا کرتے۔ آسمان و آسمان ستارہ و ماہ و روچا اللہ پیدا کرتا، زمین و یہ کوہانا تماماً اللہ پیدا کرتا، انسانانا آئی پیدا کرتا۔ اللہ شی وہ انسانان عبادت کنیت، آ ذاتی کہ شمانا و تمامی کائناتا خلق کرتا۔ درود شریف بوانیت۔ ہاں، ہاں۔ شما شاید گوشیت کہ مروچی ادا کہ مشرک نہن، ادا کہ کسی الحمدللہ، الحمدللہ، ما ہم بہمی حدس و گمانائیں، بہمی پیش بینیا و ہمی دیدگاہائیں کہ مشرکی مبی دنیا ءِ سرا، غیر اللہ پرستی مبیتے، غیر اللہ پرستی وجود مداریتے۔ بلے اللہ ءِ کلام انت، یہ اللہ ءِ کلام باید یہ نسخہ انت، نسخہ شفا انت، باید در ہر زمان برای انسانان در ہر مکانی باید شان وانگ بہ، شان لازم انت۔ یہ نہ انت کہ مروچی شما بگوشے کہ مروچی یہ مسئلہ وقت نہ انت کہ ادا یہ خبر بیان بیت۔ ہمیں دیگہ مسئلہ نہ بیان کنید۔ بلے، تمام مسئلہ بیان بن، اما اصل مسئلہ ہمیش انت۔ مروچی با رسانہ ہای مختلف تلقین بی، القا بیتک غیر اللہ پرستی مسئلہ۔ یہ جوانان فریب ورن، یہ نوجوانان فریب ورن، ایشانی کہ در پای رسانان نشتگن، ایشان فریب ورن۔ و یہ لازم انت۔ ہاں۔ و شہ سادہ این ہبران کہ من عرض کنین کہ در منطقہ عرف و زبان سرا گاہی جاری بن، ایشن کشید ہما بیتی کہ من شتوم نا قسمن اگہ من ہبر داتو نی کارا کرت۔ بیت اللہ قسم ورا۔ حاجی۔ ہاں۔ شی ہما بیتی کہ من شتوم قسمن مگہ من ای کارا ای ہبر داتوں۔ پہ دگہ ہبرے مگردے۔ ہمیشی ٹوہین خطری انت۔ من حلف بغیر اللہ فقد اشرک باللہ۔ ہر کسی قسم یاد کو بغیر اللہ ناما، آ برای خدا شریک جوڑ کرت۔ پیرک روحا قسم انت، پس روحا قسم انت، پس سرا ہم قسم انت۔ ایشی ہم یک تعبیری دی ہم داری۔ ولی صورتاً ای ہم قسمے۔ حداقل کراہیت خالی از اعتقاد شرکیہ، ایشی مکروہیت ہم خالی نہ۔ ہمیں کہ ہمیں را سادہ اشی فلانی سرام نا قسم ہے۔ ای ہم صورتاً و ادا حرف قسم بکار روت۔ یا بازے کیان شی خدا و رسول زانت اگہ من اے کارا کرتگوں۔ خدا و رسول زانت۔ اشکتگ ات یا نہ شما؟ ہمے کیان پہ شریعتا، ہمے کیان بہ جلسہ نندن۔ شی خدا و رسول زان اگہ من اے حبر داتونی مسئلہ کرت۔ رسول صلی اللہ علیہ وسلم گو اللہ برابر کن بہ علم تہا۔ صحابہ رسول صلی اللہ علیہ وسلم محضرا فرمائش کہ ما شاء اللہ و ما شئت، اے رسول صلی اللہ علیہ وسلم، ہرچی خدا بلوٹی و ہرچی تب لوٹے۔ حضرت خشم کو، ناراحت بوت و فرماش، قل ما شاء اللہ فقط، اجعلتنی للہ ندا، تو منا گو خدا برابر کرتے، منا گو خدا شریک کرتے۔ ہمیشی شرکن، ہمے ٹوہین گناہن، ہمے ٹوہین و خطرناکن مسئلہ ایں کہ نمازی مردمے، حاجی مردمے، متدین و صالح شہ زبان جاری بی کہ خدا و رسول زانت۔ فقہا نوشتن کہ ہر کسی عقدی بندیت و بگوشی کہ من خدا و رسول و فرشتانا، ملکی را من گواہ کرتون، حکمنا بکفرہ، ما حکم دیں کہ کافر بوتے۔ پچے کہ حاضر و ناظر و ہر کجا فقط اللہ تعالی، نہ رسول صلی اللہ علیہ وسلم ہستن، نہ ملائکہ ہر کجا، جبریل ہر کجا حاضر نہ۔ جبریل وقتی کہ رسول اللہ خدمت آتت، بہ آسمان انتا نہ آتت۔ وقتی بہ آسمان آتت، پیغمبر خدمت نہ آتت۔ لذا یہ ہر کجا موجود بوتن، ہر کجا حاضر و ناظر بوتن، یہ اللہ صفت خاص ہے۔ بہرحال، اے لا الہ الا اللہ ہمیشہ بوانیت و یقین بہ ہمیشی سرا داشتہ بیت کہ ہچ ذات نہن کہ در علم گو اللہ برابر بی، ہچ ذات نہن کہ در قدرت گو اللہ تعالی برابر بی، ہچ ذات نہن کہ ہر کجا حاضر و موجود بیت، آرا کہ اللہ تعالی ہستن۔ ہچ ذات نہن کہ مئے توارا ہر کجا بشکن، بہ مئے دادا و کمک برسی غیر شہ اللہ۔ انہ هو السمیع العلیم۔ اشکنوک و زانوک کین؟ فقط اللہ تعالی ہے۔ ہر کجا اشکن، ہر کجا زان، ہر کسی دل رازا زان، ہر کسی درد و حالا زان۔ اے فقط شانن اللہ تعالی ہے۔ اللہ تعالی در اے تمام صفاتان وتی واحد لا شریکن و ہچ مخلوق شہ جنان و فرشتان و پیغمبر و ولی و شہیدان گپتہ، گڑا چیزان گو اللہ تعالی برابر نہن۔ تمام مخلوقان و تمام عاجزان و تمامانی قدرت و تمامانی علم محدود ان۔ وقت ہم بہ پایان رسیت۔ آخر دعوانا الحمد للہ رب العالمین۔ الحمدللہ، مجموعی صحبتان خیلی خوب اتان۔ مولانا یک مطلبی گوشت و متاسفانہ وقت کمی تنگ ات و شاید مطالب را نتوان کہ بہ تمام ابعاد، اما شما مولانا مطلب را دریافت کو۔ مہم صحبت ہمیش ات کہ قسم بغیر خدا جائز نہیں۔ و دیمے مولوی صاحب کم صحبت کو ہم تقریباً بہ ہمے مطلب سرا آتا۔ و گاہی عجیب انت کہ بعضے بہ روح رسول اللہ قسم ورا، شی منا بہ روح رسول اللہ قسم۔ ہمے چند رو پیش اسی تلفن پشتا یکے گوشت، منا بہ روح رسول اللہ سوگند۔ من گوشتن کہ روح رسول اللہ قسم ورا جائز نہیں ہے۔ حدیث تہا آتا ہے۔ منی و مولانا خبر نہ، حدیث تہا آتا کہ ہر کسی کہ بغیر خدا سوگند با، آ مرتکب شرک بود۔ غیر خدا سوگند ورگ بہ اہل سنت نزدیکا بہ اتفاق حرام ہے۔ ہچ اہل سنت دنیا تا قسم بغیر خدا جائز نہ زان، چون روح رسول اللہ مخلوق خدا ہے، درستن بہترین مخلوق ہے، مشرف ترین مخلوق ہے، محبوب ترین مخلوق ہے، ولے مخلوق ہے۔ و قسم تنہا بہ خالق ہے۔ تمامی کتابای فقہی و احادیث بہ اتفاق ہم بہ ہمیشی کہ قسم بہ نام اللہ ہے، واللہ، باللہ، تاللہ، بہ نامان اللہ تعالی، ہر نام خدا ہے، قسم درست ہے۔ ولے غیر از خدا کہ گوزی دگہ بہ ہچ کسی قسم۔ گاہے بعض عزیز اشان یک کہ منا گو کہ منا بہ تی سرا سوگند دیں۔ من گو منی سر ہشکے ہڈے۔ یہ سر ہشکے ہڈ قسم ورگ جائز نہیں ہے۔ واہ، بابا قسم تنہا بہ اللہ ہے۔ نہ منی سر ارزش داری و نہ دگہ کسی کہ شما بہ آئی قسم بورت۔ قسم فقط و فقط بہ اللہ بورت۔ اللہ انکہ برای قسم یاد بیت۔ مطلب خیلی مہم انت۔